مبين مين؟ ابوك اسمك ايه؟ اسمه ايش؟ آدم سليمان. ادم سليمان. انت بتمشي المدرسة؟ لا. ولا في الحضانة؟ لا. طب انت بعدين عاوزه تشتغلي ايش؟ دكتورة؟ ولا مهندسه؟ مهندسة. مهندسه؟ والله ما شاء الله. وانت مشيتي السودان قبل كده ولا ما مشيتي؟ قبل كده مشيت. مشيتي السودان؟ وين في السودان انتم مكانكم؟ خرطوم؟ لا، مدني. في مدني؟ في مدني ولا في الحصاحيصا؟ مدني. في مدني، وين في مدني؟ شارع ايه؟ في السوق؟ في السوق؟ مشيتي قبل كم سنة؟ قبل سنة؟ قبل سنتين. قبل سنتين؟ وانت عرفتي مدني وعرفتي قرايبك هناك وسلمت عليهم؟ والله شاطرة ها؟ وتاني متين حتمشي مدني ان شاء الله؟ لسه ها؟ ما قررتي تمشوا؟ خلاص. واللوبين انت هسه ايش تحبي من الالعاب؟ تحبي تلعبي ايه؟ ماما وبابا كانوا بيحبوا بعض. بتحبي التلفزيون؟ شركة مع بعض. ايش البرامج الكويسة اللي بتحبيها؟ كانت الشركة بتكبر كل أفلام يوم. الكرتون. افلام الكرتون ها؟ ما شاء الله. ماما كانت خلاص ان شاء الله لوبين تروح المدرسة وتطلع الاول، وان شاء الله تطلع مهندسه او دكتورة لحد ما وتعالج الناس ها؟ إيطاليا. تعالجيهم بلاش ولا بقروش؟ كانت نفس الشركة. قروش. بقروش؟ يا اخي لا ساعديهم مساعدة انت. انت عارف يا يوسف؟ ما شاء الله والله لوبين بتتكلم كويس وعارفه كويس، فصيحة جدا. ايوه يلا مع السلامة لوبين، قول للكاميرا مع السلامة عشان انت تعرفي هنجيبك في التلفزيون. عمو. تحبي تشوفي صورتك في التلفزيون؟ قول لهم بعد يومين حيجيبوا لك التلفزيون. التلفزيون تشوف التلفزيون لوبين. يا لوبين شاطرة، مع السلامة. مع السلامة.